السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کراں سب خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اس ٹائم اساں دریائے سندھ تے آئے کھڑے ہیں تے تہاکوں نظر ہی آندا پیا ہوسی، پچھلی سائیڈ تے سارا دریا ہے، دریا دا نظارہ ہے۔ پچھلی سائیڈ تے دھوپ ہے، سورج دی کرن نظر آندی پئی ہوسی۔ اس ٹائم اساں اتھاں پہنچ ڳئے ہیں دریائے سندھ دی کمر دے اُتے بالکل۔ تاں کیویں پیارا ہے نظارہ اتھوں دا۔ اے اڄݨ تاں اساں دریا دے قریب ہی کونی ڳئے، اساں دریا دے قریب ہی ویسوں، تہاکوں کشتی وی ݙکھیسوں۔ آہ، کشتی کتنی دور ہے وی، کافی دور ہے کشتی۔ تاں اساں اتھاں ہی ویسوں ݙیکھاں۔ فی الحال تاں اساں اتھاں آئے ودے ہیں، یعنی کہ کافی انجوائے کریندے پئے ہیں، ٻہوں ہی مزے دا ماحول ہے، یعنی کہ اتھاں چپ ہے بالکل، شور کہیں قسمی، یعنی کہ شور کونی، بالکل چپ ہی چپ ہے۔ جیویں کہ شہر وچ ہو یا ویڈیو بݨاؤ یا ولاگ کسے قسم دا بݨاؤ تاں اتھاں شور آندا ہے، یعنی کہ کافی سارا۔ اتھاں بالکل شانتی ہے، چپ ہے۔ گلا خراب تھیوݨ لڳ ڳئے، پتہ نہیں کیا بݨ ڳئی ہے، کھانسی لڳݨ لڳ ڳئی ہے۔ تاں اے ݙیکھو، بڑا سرسبز یعنی کہ ماحول ہے، بڑا ہی صاف ستھرا یعنی کہ موسم ہے اتھوں دا، یعنی کہ ماحول بڑا پیارا ہے، یعنی کہ بڑا ہی مزے دا ماحول ہے۔ تہاکوں وی پسند آندا پیا ہوسی، اے ݙیہدے پئے پچھاں بڑا پیارا نظارہ ہے، یعنی کہ ٻہوں ہی مزے دا ماحول آندا پیا ہے بالکل۔ اس ٹائم اس سائیڈ تے اگر، دھوپ والی سائیڈ تے، سورج والی سائیڈ تے اگر ایہو کرو تاں یعنی کہ ویڈیو دا صحیح رزلٹ نہیں ہے۔ اگر سورج دوسری سائیڈ تے اگر آؤ تاں بڑا رزلٹ مزے دا آندا پیا ہے، کیونکہ صاف ستھری رزلٹ آندا پیا ہے بالکل۔ تاں امید کراں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں اتھائیں ویڈیو دا کرینے اینڈ، ملدے ہیں ایک نئی ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اے پاݨی رکا ہویا، پرلا پاݨی چلدا پیا، وݙا دریا سندھ دا۔ اچھا۔ اے سپر ہے پتھراں والی۔ اچھا۔ تے امید ہے انوں پرلے پاسوں لاہݨا پوسی، ٻیڑی ٻہوں دور ہے، آ کھڑی ہے ٻیڑی۔ کیویں رزلٹ مزہ کریندا پئے نا؟ ہاں، کیمرے دا رزلٹ چیک کر۔ کیونکہ دھوپ والی سائیڈ تے اگر کیمرہ کرو نا تاں اتھاں یعنی کہ رزلٹ کم آندے۔ جی۔ اس سائیڈ تے کرو تاں بڑا اچھا رزلٹ آندا پئے۔ انتے ݙیوس ویڈیو۔ انتے ݙیوں ویڈیو۔ ہاں سائیں۔ دریا والے پاسے، اے دریا پچھلی سائیڈ تے ݙیہدے پئے وے، سارا دریا ہے، یعنی کہ اتھاں دریا ہی دریا ہوندے۔ اس ٹائم سردیاں دا موسم ہے نا، تاں اتھاں دریا کیونکہ کم تھی ڳئے۔ جس ٹائم گرمیاں دا موسم آندے نا، دریا اتھاں اے تقریباً ایندے تقریباً اتھاں نال لڳدے۔ اے تلے ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے تقریباً اٹیچ ہوندے اتھاں۔ اتھاں بالکل اٹیچ ہوندے۔ اتھاں کافی ساری عوام یعنی کہ انجوائے کرݨ آئی ودی ہے۔ او پرلی سائیڈ تے وی ٻیٹھن، او تلے ݙیہدے پئے ہوسو۔ ہاں، تلے ݙیکھ ٻیٹھن، میں زوم کر تے ݙکھینا تہاکوں۔ او نظر آندا پئے؟ کیونکہ ان تے وی اڳاں، تھوڑے جیہے اڳاں ہی ودن تے کافی سارے عوام۔ تے اے چاچو ہوݨی ٻیٹھن تے پچھاں او نکے ٻچے کوں نال گھدی ودن، تاں او یعنی کہ تصویراں تے ویڈیو وغیرہ بݨیندے ودن۔ اچھا، ہݨ اساں اس سائیڈ تے ڄلݨے یا نہیں ڄلݨا، ݙسو۔ چل جیویں۔ ݙینہہ ٻہوں ہے۔ تے تساں ڄلݨ دی کوشش کرو۔ نیت تیری صاف ہے؟ ہاں، ڄلدے پئے سر۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، ڄلدے۔ اے میکوں ݙے۔ دریا ݙیہدے پئے ہیں سندھ۔ اچھا۔ بیٹ شیٹ پھردے پئے ہیں، لا لا تاں تیرے شغل نہیں ݙیکھݨے اساں۔ شغل مغل لکھا ہے۔ گانا سݨیسیں، وت ایویں تے بندے نے کوئی گپ شپ ساݙے نال لیسیں، اپݨے ویوراں کوں تھوڑا جیہا خوش نہ کریسیں۔ کتھاں ڄلݨے؟ اتھاں ڄل کھڑسیں۔ یا انوں منظر آ، اتھاں موٹر سائیکل کھڑا اپݨے ابھے چنڈے تے۔ ہاں، تے ویوراں کوں تے خوش ہی تاں کرݨے، کوئی گانا۔ اچھا، ہک شعر سݨا جے، ہک شعر، ہک شعر۔ چادر سک ویسی، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ویسی۔ ہائے ہائے۔ گھڑی دی چین ہووے، او بندہ نہیں بچدا جیندے دل وچ وہم ہووے۔ ہائے ہائے ہائے۔ اے تاں بھائی جان پچھلی ویڈیو چ سݨایا ہوئے۔ کوئی نواں شعر۔ نواں شعر ڳول۔ ہکے کوں جو ولا ولا ویور کوں سݨاؤ، ویور تاں آکھسن، اے تاں ساکوں دی چ اساں پکائی ٻیٹھے۔ او اے تاں پکائی ٻیٹھے ہوسن، کیونکہ پراݨا کوئی سوچ، پراݨا۔ مٹراں دے ڈھورے نی، تیں جئیں چھوہریں دے پݙ کڈھ چھوڑے نی۔ ہاں، اے۔ اے غلط ہے۔ اے غلط ہے۔ کوئی چنڳا شعر سݨا، اے غلط ہے۔ چنڳا شعر، چنڳا شعر کتھوں ڳولوں؟ کتھوں ڳولوں؟ تے ایہو ہے بس شعر۔ کوئی ٻیا ڳول۔ کوئی ٻیا ڳولیندے۔ ہاں۔ کوئی چنڳا جیہاں، یعنی کہ چنڳا جیڑھا، یعنی کہ اڳلیاں دا دل خوش تھی ونڄے بھئی یار، وی آئی پی شعر ہے۔ یا کوئی ڳاݨا سݨا جا نکا جیہاں۔ ہاں، ڳاݨا سݨیندے پئے، ڳاݨا۔ ہاں۔ بدلی یاداں دی اکھیں دے چھہ ڳئی۔ ہائے، ہائے، اے ݙیکھ۔ ہے جدائی، ہے جدائی پئے ڳئی۔ ہائے۔ ہیر ملی ہے رانجھے دی تصویر نوں، کملی یاداں دی اکھیں دے چھہ ڳئی۔ اے ݙیکھ مزے دی ہے۔ ہے جدائی، ہے جدائی کھا ڳئی۔ ہائے۔ ہیر ملی ہے رانجھے دی تصویر نوں۔ ہائے، ہائے۔ کملاں یاداں دی اکھیں دے چھہ ڳئی۔ ہے جدائی، ہے جدائی پئے ڳئی۔ امید کرینے ہیں پسند آیا ہوسی تہاکوں ڳاݨا۔ آواز تے میکوں آندی ہے، میکوں تاں ٻہوں پیاری آواز لڳدی ہے۔ ایویں سمجھو کہ کون آیا ٻیٹھے؟ گلوکار۔ باسط، باسط نعیم آیا ٻیٹھے۔ ہاں، اے گلوکار لڳدا ہے۔ جی، جی۔ تیکوں گلوکاراں چ ونڄݨا چاہیدا، تساں نال ویڈیو تے آیا ودے۔ جی، جی۔ مزہ آئے؟ بہت مزہ آیا، لڳدا ہے مزہ آیا ہوسی تہاکوں۔ چلو ڄلو، اساں ہݨ ویور تہاکوں گھن وینے اتھاں دریا دی اس سائیڈ تے، او تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے اس سائیڈ تے وینے ہیں، وت انشاءاللہ تہاکوں اس سائیڈ تے ماحول ݙکھینے۔ جی، جی، جی۔ کوئی چنڳا جیہا ڳاݨا ڳا، کوئی ہتھ کھڑے کر، کوئی پتہ لڳے۔ کوئی پتہ تاں لڳے۔ اے کیا، اے ڳاݨا تاں کوئی چنڳا سݨا۔ کیا بات ہے، ڳاݨا تاں چنڳا سݨیندے پئے ہیں۔ سݨا۔ کیڑھا؟ توں یار ہی بات تے کوئی آندے سݨا۔ کیڑھا؟ اے ہݨ تاں یاد کیتی کاں، بھلی ڳیا۔ ہاں۔ بدلی یاداں دی اکھیں دے چھہ ڳئی۔ ہے جدائی، ہے جدائی کھا ڳئی۔ واہ بھئی واہ۔ ویور، میکوں تاں ݙا نہیں آندا، میں تاں ایویں ہتھ لے۔ ہیر ملی ہے رانجھے دی تصویر نوں۔ ہائے، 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 ہائے۔ کملاں وانگوں، کملاں وانگوں ہے جدائی کھا ڳئی۔ ہے جدائی، ہے جدائی کھا ڳئی۔ اڳاں توں ٹر ویندی میں۔ اوندے نال جیویں او ویندا پیا نا، جٹ ویندا۔ جٹ ویندا؟ ہاں، جیویں او ویڈیو کوں، موبائل کوں وی ایڈجسٹ کریندا ہے۔ واہ بھائی، واہ بھائی، اے ہݨ چک منڈا ہے۔ اے بڑا ملتان منگوایا لڳ۔ اے ٻہوں اچھا سارا ڈانسر ہے۔ ویور، میکوں تاں بالکل ہی ݙا نہیں آندا، میں تے ایویں خالی ڳیا ایکوں لہذا جوش ݙیواوݨ ڳیا میں کہ نہ تاں کوئی جوش آندا ہووے۔ ہاں، ہاں، بس ایہا، ایہا، ایہا۔ ہاں، جلدی کر، بس ݙکھا جھمر تے نکلوں۔ اچھا، اچھا۔ بس بھائی۔ ہاں، ہاں، اے ہو گیا۔ ہݨ بند کر۔ فٹ تھی ڳئی۔ مزہ آئے، بہرحال تریہہ سڄݨ نہیں تے کھڑے کیتے ن، میرے تے ڈھڈ درد پئے ڳئے کل کل کے۔ مزہ آئے، مزہ آئے۔ مزہ تاں میں کہیا ڄݨا ساݙے نال ایویں نہیں ودا تھیا۔ اے ساری انشاءاللہ سارے ویور کوں ایویں پسند کریسن جیندی انتہا کونی۔ ہاں، ویور ایویں پسند کریسن۔ سارے چینل کوں لائک ضرور کریسو، سارے چینل کوں لائک ضرور کریسو۔ امید ہے اساں اڳاں اڳاں تہاکوں نویں ویڈیو ݙکھیسوں۔ چنڳیاں چنڳیاں، یعنی کہ چنڳے ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ تہاکوں پسند آسی۔ میکوں ساکڑی چڑھی کھڑی ہے۔ کیونکہ تھوڑی جئی میں وی ہتھ لائن، میکوں یقین کرو، کݙی زندگی اچ کہیں دی شادی دے اتے وی میں یعنی کہ ہتھ کھڑے کونی کیتے، نہ میں ایہو۔ اے تاں ہک ویڈیو دے وچ میں آکھیا چلو تھوڑا شغل لڳ ویسی۔ تاں امید کرینے ساری ویڈیو تہاکوں پسند ہی ہوسی۔ چینل نیکسٹ کر۔ ویڈیو لائک کریسو، سبسکرائب کریسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں اتھاں ہی ویڈیو دا کرینے اینڈ۔ اور اڳلی ویڈیو تے۔ اڳلی ویڈیو تے ملسوں۔ ملسوں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ملسوں نا؟ ٹھیک ہے، انشاءاللہ اڳلی ویڈیو چ ملدے ہیں۔ تاں اتھاں ہی ویڈیو دا کرینے اینڈ۔ جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ، ملدے ہیں ایک نویں ویڈیو نال۔